ٽنڊوآدم سانگهڙ کان ڪراچي ويندڙ مسافر ڪوچ جا مسافر ڇلگري ٿاڻي جي حد ۾ ڦرجي ويا. S S news reporter Abdullah Behan موجب بس ۾ ويٺل پنج هٿياربندن پاران خيبر لڳ ڊرائيور ۽ مسافرن کي يرغمال بڻايو ويو. هٿياربندن مسافرن کان لکين روپيا روڪ، 50 جي لڳ ڀڳ موبائل فون ۽ زيور ڦر ڪيا. ڦريل مسافرن ڇلگڙي ٿاڻي آڏو احتجاج ڪري ڦريل پئسا ۽ سامان واپس ڪرائڻ جي گهر ڪئي. ڪوچ ۾ 40 کان وڌيڪ مسافر سوار هئا، جيڪي سڀئي ڦرجي ويا آهن. پوليس ڪوچ ڊرائيور يوسف کي حراست ۾ وٺي ڇڏيو آهي. مسافرن الزام هڻندي چيو ته اسان واقعي کان پوء ٿاڻي تي پهتاسين ته پوليس اهلڪار نشي ۾ ڌت هئا، پوليس رڳو ڪاغذي ڪارروائي ڪئي آهي پر هٿياربندن ڦورين جو پيڇو نه ڪيو نه وري واقعي جو ڪو ڪيس داخل ڪيو آهي. जी हम लोग 8 बजे की गाड़ी में जो है टंडो आदम से कराची के लिए रवाना हुए हैं। तो जैसे ही हमने खैबर क्रॉस किया है, खैबर क्रॉस करने के 10 मिनट के बाद ये 6 लोग जो है गाड़ी में मुसल्ला सवार थे, तो इन्होंने जो है ड्राइवर को सबसे पहले काबू किया है, मारा है ड्राइवर को जाके और अपना ड्राइवर जो है गाड़ी में बिठा दिया। उसके बाद जो है वो आहिस्ता आहिस्ता गाड़ी को चलाते रहे और जो छलगरी और शेखाट के दरमियान एक जगह है जहाँ पर एक्साइज पुलिस की मोबाइल खड़ी होती है, उससे 2 मिनट पहले जो है वो सारे के सारे लोग उतर के चले गए। सब जितने भी मुसाफिर सवार थे सबको लूटा गया और सबसे जो है पैसे मोबाइल सबसे ले लिए गए।